أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شين همزة زبر ش، نون دو پیش نون، شأن وقف حالت کی بویل کیگی شأن. یا همزة زبر ي، تا زیر تی یأتی. کاف میم پیش کم یأتیکم وقف حالت کی بویل کیگی یعنی اسکان شو یأتیکم خپل حالت کی بی دلته ساکن دی ځکه. با همزه زیر بی، سین زبر سا بئس وقف حالت کی بئس. قاف پیش قو، را زیر ری قری. همزه زبر ا، قری ا وقف حالت کی یعنی جسا واخلی قری. یا همزه پیش یو، میم زیر می یؤمی. نون پیش نو یؤمنو وقف حالت کی یؤمن. میم همزه پیش مو، صاد زبر صا مؤصا. دال زبر ده مؤصاده. تا دو پیش تن مؤصادتن وقف حالت کی گول تا چې د بها بدلیږي مؤصاده.